ئەو مامۆستایان سەر بە وەزارەتە پەروەردەی و مامۆستایان سەر بە وەزارەتە کاروباری کۆمەڵاتی ین کو حەزە خواندنێ هەی بۆ ساڵان یا خواندنێ پێشکێشی ڤان هەردوو پشکان بکەن، لێ پێدڤیە پێشکێشکار مامۆستا بیت و یێ دامەزراندی بیت و دیسان خزمەتا وی ژی کێمتر نەبی ژ 2 ساڵان. سارا بریارە ئیرۆ ژی ڕێڤەبەریا شینواران باژارێ دهوکێ ڕابیت ب ڕاگەهاندنا ئەنجامێن ڤەکولینێن شینواریێن دەسا هەڤپشکا کوردی و ئەلمانی ل هۆڵا موزەخانە دهوکیا نیشتیمانی دەمژمێر ئێکێ نیڤرۆ. هەر ئیرۆ ب هەلکەفتا ڕووژا جیهانیا موزیکێ بریارە ڕێڤەبەریا ڕەوشەنبیری و هونەری و ڕێڤەبەریا هونەری موزیکێ ل دهوکێ ڕابی ب سازکردنا کۆنسێرتەکا موزیکێ کو بریارە هەند هونەرمەند و دیسان موزیکژەنێن هەولێر و سلێمانی و دیسان دهوکێ بەشداری ڤێ کۆنسێرتێ بن. تێ زانین کو ئەڤ کۆنسێرتە ژ ل دەمژمێر 6 ئێڤاری ل هۆڵا کۆنگران زانکۆیا دهوک دێتە سازکردن. بەلێ سارا، سەبارەت ب کەشوهەوای باژارێ دهوکێ دیارە پلێن گەرمێ تا ڕادەیەک هاتینە خوار و دگەل نزیک بوونا وەرزی زڤستانێ ژی دیارە ڕێڤەبەریا بەڵاڤکردنا بەرهەمێن گازێ پلانەک و بەرنامەیەکە ژ بووی دابەشکردنا گازا سپی ب سەر وەڵاتیان و پێشتر ژی ڕێڤەبەرێ بەڵاڤکردنا بەرهەمێن گازێ ل دهوکێ ڕاگەهاند بوو کو ئەوێ ل دەسپێکا مەها دەهان کو ل ئەڤرو وێڤە دێ دەستێتە کرن ب پارڤەکردنا گازا سپی تایبەت ژی ل دەڤەرێن چیایی. بەلێ سارا، ئەڤە بوون زانیاریێن مە سنوورێ پارێزگەها دهوکێ. بەڵێ، قودرەت مەحمود پەیامنێرمان لە شاری دهۆک لەگەڵمان بووی، سوپاس بۆ زانیاریەکانی. ئەچینە لای ئەیاس عەبدوڵا لە شاری هەولێر. ئەیاس، بەیانیت باش و هەواڵ و زانیاریەکانی هەولێر چییە؟